نوا کلی، کلی شالم ءَ برات ءَ برات ءِ سرا تیرگواری کتگ، وتی برات کشتگ۔ بیران بوتگیں مردم ءِ نام احمد خان ولد مرجانی کہ کوئٹہ شہر ءَ اے چارمی ویلے کہ لوگ ءِ مردم تیرگواری کنگ ءَ وتی لوگ ءِ مردم ءَ را کشگ ءَ آں۔ زانگ بہ بیت کہ ایشی ءَ چہ پیش ہم کوئٹہ ءِ تہا اے وڑیں واقعات پیش اتکگ آں کہ برات ءَ وتی برات کشتگ لوگی جھگڑہ ءِ سرا، اور دومی نیمگا وسرک ءِ تیرگواری ءَ استی وتی نشار کشگ بوتگ اور یک پتی ءَ وتی چک کشتگ۔ اے افسوسناک واقعہ پیش اتکگ کہ برات ءَ برات ءِ سرا تیرگواری کتگ، وتی برات، سگئے برات کشتگ۔ اے حوالے ءَ چہ سینئر کنسلٹنٹ سائیکوٹیرسٹ بلوچستان ڈاکٹر تاج بلوچ کہ ماہر نفسیاتی، آئی ءَ چہ گیشی جست ءُ پرس کنی کہ چونیں ذہنی کیفیت کہ لوگ ءِ مردمانی دست ءَ وتی لوگ ءِ مردم کشگ بوگ ءَ آں۔ السلام علیکم ڈاکٹر تاج بلوچ صاحب۔ وعلیکم السلام۔ واجہ پیسرا ترا چہ اے زانگ لوٹے کہ انچو مروچی افسوسناک واقعہ پیش اتکگا نوا کلی ءَ کہ برات ءَ وتی برات تیرگواری کتگ ءُ کشتگ۔ زانگ بہ بیت کہ ایشی ءَ چہ پیش ہم اے چارمی واقعہ ایوک ءَ کوئٹہ ءِ تہا کہ لوگ ءِ مردم یک دومی ءِ کشندہ جوڑ بوتگاں۔ تو ایز اے ماہر نفسیات ترا چہ اے زانگ لوٹی کہ اے چونیں ذہنی کیفیت، ایشی چی اسباب آں کہ وتی سگئے مردم وتی خونی رشتہ ءَ ضائع کنگ۔ اے بچار دنیا ءِ توکا ہر جاگہ ہستاں، بلے باز وقت باز جاگہ اچانک زیادہ باں، باز جاگہ کم باں۔ او ایشی توکا کسے علاقہ یا جاگہ اے تہنا دارگ نہ باں، مختلف علاقہ تہا باں۔ ایشی مستریں چیز ایش ایں کہ ذہنی کیفیت ما گوشن اسکیزوفرینیا۔ تو آئی توکا تو ایگو بوگا، ایگو بوگا آواز نہ وجہ چے۔ تو آئی توکا کشتی کہ آ مردم پیرانوائڈ بی یا اسکیزوفرینیا ذہنی مریض ہے۔ پیرانوائڈ ما ہمائی را گوشاں کہ آ شک کن ہر کسی سرا، وتی کلوزیں مردم سرا ہم شک کن۔ اور آ یک ڈیلیوژن ما گوشاں یا ٹرم استعمال کنا سائیکیٹری توکا، آ ڈیلیوژن ہما ٹرم ایں کہ آ چیزے وجود نیست، بلے آ مردم آئی ءَ بالکل پکا یقین نہ کہ اے گپ انچو بوگا ایں۔ ہرچ وڑا کہ آئی ءَ تو بگوشے اے گپ نیست، آ گوشی نہ اے گپ ہست۔ اے واقعی منی دشمن آں۔ نوں ایشی سبب مختلف آں۔ لہتے سبب ہم ترگو ذہنی بیماری اے کہ بیت آئی ءِ مختلف دگہ وجوہات آں۔ بلے گیشتر سبباں توکا یک سببے کہ موجودہ حالاتاں یک خاصیں دوائے آ کہ ہستے ایمفیٹامین کہ ہستے یک میڈیسن اے کہ عام لفظاں شیشہ ءِ نام ءِ سرا مشہور ایں۔ اے ڈرگ ءَ کہ استعمال کناں، آئی ءَ را ہر مردم وتی دشمن گندگ ءَ کئے۔ بے واب باں، شپانی شپ بے واب باں، آناں ہچ کسے واب نہ۔ تو آناں کسے اکثر وتی نزدیکیں رشتہ دار کسے گندگ ءَ کاہاں، ہما کہ نزدیکاں، براتاں، سنگتاں، مردماں، تو آ گوشی منی خلاف ءَ سازش کتگ آں، منی دشمن آں۔ انچیں یک کیفیتے کئے کہ اے یقین بی کہ اے منا کشاں، بجائے کہ منا بکشاں، من اش ساری ءَ کشیں۔ اچھا، واجہ کہ انچو کہ تو مارا تفصیل آنی حوالے ءَ چہ بریف کنگ ءَ، انچو کہ تو گوشگ ءَ کہ استی یک تو سبب ایشی کہ موجودہ حالات آں کہ یک نیمگے مہنگائی، بے روزگاری، دومی نیمگا گران نہادی اور سیمی استی نشہ ءِ کارمرز کنگی۔ انچو کہ ما چاریں ایشی علاوہ بھی کہ مردم استی گیشتر انچو کہ کسانی چکی بھی بیتی تو آئی ءِ مات و پت گیشتر بچکی چکارا کھلونہ ءِ واستہ استے گن دینت۔ اے گن کلچر ءَ تو چون چارے؟ پرچا کہ گن ءَ چہ مردم چک انسپائر بیتی اور اے وڑیں حرکت و عمل کنتی۔ انچو کہ مروچی دور ءِ توکا ما گندے کہ سوشل میڈیا ءَ مردم باز ایکٹیو آں، شی چی اثرات مردم ءِ سرا کپت کننت؟ انچو کہ پب جی ءَ بچارے تو استے گن کلچر پروموٹ بیگ ءَ۔ جی، گن کلچر ہمیش کہ تو زیادہ تر ٹی وی ءِ توکا مختلف پروگرام کاہاں، مختلف فلم کاہاں کہ باید نوجواناں گونڈواناں پیش دارگ مہ باں۔ پدا کہ مزن باں، ذہن ءِ سرا ہمے گپ ننداں و نقش باں۔ دومی گنانی اویلیبلٹی، آسانی ءَ رسگ، آہانی دسترس ءَ باں۔ باید آہانی دسترس ءَ مہ باں، چراں کہ دور دارگ بہ باں، آہاں مہ رساں۔ و تو انچو سرپد ئے کہ مرچی باندا یا سلاہ و انچو چو چنئے وڑا بہا بوگا، ہر جاگہ رسگا، اویلیبل آں۔ تو ای ہم یک مزنیں سببے کہ سلاہ موجود آں، مختلفیں آتشین اسلحہ، سکیں خطرناکیں اسلحہ، آ یک برسٹ تچ کن، 10 مردم یک جاگہ میری۔ تو دگہ سببے کہ من گوشگا اتوں، آ ڈپریشن ہے۔ ڈپریشن ءِ توکا ہم مردم ہما اسٹیج ءَ رو کہ آ انچو مایوس بی، مایوسی انتہا رو کہ ما وتی جندا بکشیں۔ گڑا باز وہدا ایشی کہ اگشی من کہ میریں، منی رشتہ دار، منی جنین، منی چوکا بزگ باں۔ بہتر ہمیشی کہ من ساری آناں بکشیں، پدا وتارا بکشیں۔ اے ہم بازیں سبب و وجوہات ہستاں۔ اچھا، واجہ کہ انچو تو گوشگا ات کہ ڈپریشن ءِ سببا ہم مردم ءِ ذہنی کیفیت اے بیتی، تو ڈپریشن ءَ چہ انچو کہ ما گندے کہ گیشتر مردم استی معاملے معاملے آں وتی سرا حاوی کنتی، تو ایشی ءَ چہ چوں مردم رکت کنتی، آ چے طریقہ کاری؟ ایشی ایشی کہ ایشی ہما وڑا کہ مردمے پت، مات، سنگت، عزیز سرپد بنت کہ اے چک ءِ موڈ خراب ایں، ایشی ءَ پیسرا چو شوق بوتا، کندگا بوتا، گپ رپا بوتا، نند و نیادے کتا، تر و تابے کتا، نوں ہچی کنگا نہ ایں۔ و پژمردہ بوگا ایں، و خاموش ایں، تو آئی ءَ جست پرس کناں تو آ گوشی کہ منا وش نہ بی، ما ابید کو منی کلے دنیا وش نہ ایں۔ گڑا آئی ءَ باید ہمیش کہ سائیکیٹرسٹ ءَ را پیش دارگ بہ بی، تاکہ آ مزید خراب بوگ ءَ ساری آرا دوا و دارو بکناں و گرودار آئی بہ بی۔ اچھا، واجہ انچو کہ تو وت گوشگا ات کہ استی اے وڑی کہ کیفیت بیتی تو باید اے لوگ ءِ مردم استی مریض ءَ را سائیکیٹرسٹ ءِ کرا پیش بدارنت، لیکن گیشتر چونکہ کلچر ہمے بنتا کہ سائیکیٹرسٹ ءِ کرا مردم روگا عیب کننت، پرچا کہ گنوکی یے تو نہیں، تو چے مشورہ دئے، چے ایڈوائس دئے؟ منی بی بی مشورہ ایشیں کہ چونا سائیکیٹری ءِ اویئرنس انوں 10 تاریخ ءَ انٹرنیشنل مینٹل ہیلتھ ڈے منائینگ بوگا، آئی توکا ہم ہمے آگاہی دیگ بوگا ہر جاگہ۔ ما تربت ءَ ہم انچیں چیزے دارگا ہاں، بنجاہ دارگا ہاں۔ اگر شمئے ٹیم کیت ہیں، آ جلدی تے مختلف مردم آئی توکا بہر زورگا ہاں۔ تو آ ایشی کہ سائیکیٹرسٹ ءِ کرا گنوک دو چار کیت ہیں، آ کم مردماں کہ ایگریسیو آں، بستگ آں، آ وہ یک سوچنی دو سوچنا گوں وش باں۔ گیشتر کیسز کہ کاہاں ڈپریشن ءِ گاں، ہمے من ترا گوں کہ بے وابی، شدے نہ بوگ، وش نہ بوگ، موڈے کسے لو بوگ، موڈے بند بوگ، او تنگ آہگ، گوستر وائی وجہ ہچ نہیں، گوستگی 2 ماہ 3 ماہ۔ نوں باید ہمیشی کہ فیملی، سنگت، مردمانی توکا اے آگاہی، شعور بہ بی کہ منی چک، منی برات، منی دوست کہ ہستے کمے موڈی بند ہے، خراب ہے، چی وجہ چی ہے؟ ضرور ہے کہ سبب بی، بعض سبب ہم نہ بی، ہما فون تا ہم بی۔ بلے واجہ، انچو کہ ما وتی سوسائٹی ءَ چارے، وتی چاگرد ءَ چارے، ڈپریشن ءَ مئے کرا مردم اے مرضی نہ سمجھنتے اور اے حوالے ءَ چہ کوئی سیریسنس پیش نہ داراں۔ آ ڈپریشن کسے سکیں خطرناکیں مرض ءَ، درسیں سائیکیٹری مرضانی توکا ایشی کامن ہے، سک باز ہے، عام ہے۔ تو ایشی مختلف اسٹیجز ہیں، مختلف قسم ہیں۔ مثلاً معمولی ڈپریشن، مائلڈ ما گوشاں، درمیانہ درجہ ڈپریشن، اور سخت ڈپریشن کہ سیویئر ڈپریشن ما گوشاں۔ آ ہما ڈپریشن ہے کہ آئی توکا مریض بالکل ہمے حد تک تیار بی کہ دنیا پہ ما ختم ہے، دنیا تا ہچی نہیں، ما وتی جندا بکشی بہتر ہے۔ سوسائیڈل تھاٹس پیدا باں، خودکشی خیالات آئی را پیدا باں۔ اچھا، واجہ ترا چہ ما اے جست کنیں کہ اے سجیں چیزے گرودار ءَ یک سائیکیٹرسٹ ءِ تو باز اہمیں رول بیتی، بلے ایشی ءَ ابید شمارا چی زانگ لوٹی کہ سرکار اے حوالے ءَ چہ چی گامگیج زرت کنتی؟ سرکار کسے وتی ہاسپٹلانی توکا ہر جاگہ سائیکیٹرسٹ کسے پوسٹ بکاں، و دومی ایشیں کہ ایشی ءِ آگاہی ٹی وی ءِ ذریعہ، چونکہ شمئے چینلاں، دگہ چینلاں، خاص کر بلوچی چینل ءِ توکا یا دومی چینلانی توکا مخلوق ءِ توکا آہاں تعلیم دیگ ءِ، مختلف سائیکیٹرسٹ، سائیکالوجسٹ کاہاں چنانچہ انٹرویو بکناں، ایشی ءِ تعلیم بدیاں، مختلف سیشن گوں مردماں بکناں، اسکولانی تہا، کالجزانی تہا، کہ آ گونڈو چمدا چہ سرپد بباں، آئی توکا وت اے زانگ پیدا بی کہ منا وتی علاج کنائینگی انت۔ ٹھیک واجہ، باز باز منت وار وش نیوز ءِ ٹائم دیگ ءِ واستہ۔ ماہر نفسیات ڈاکٹر تاج بلوچ مئے گون ءَ گپ و حال کنگ ءَ، گپ و حال شما دلگوش کو، چونکہ اے گوشگ ءَ ہمیشہ کہ اے وڑی واقعات کہ ہستی ہر جاگہ دیما کائنتی، چونکہ ایشی مستریں وجوہات ایشاں کہ موجودہ ملکی حالات کہ یک نیمگے مردم بے روزگاراں، دومی نیمگا استے آ مختلف ڈپریشن ءِ آماچ انتی، اور وہدے کہ مردم ڈپریشن ءِ آماچ بیتی، باید آئی لوگ ءِ مردم آئی سرا توجہ بدینتی کہ آ پرچا استے ڈپریشن ءِ آماچ اور آئی ڈپریشن ہے حد تک روتی کہ مردم وتی مردمارا نقص تاوان دات کت۔ زانگ بہ بیت کہ ڈپریشن استی آ گنوکی ثابت کنیتی، پرچا کہ انچو کہ مئے گون ءَ سائیکیٹرسٹ گپ و حال کنگ ءَ، گپ و حال شما دلگوش کو کہ اے وڑیں مردم استی بایدے کہ استی ماہر نفسیاتی کرا برواں، کنسلٹنٹ بزور انتے کہ استی پرچا ما اے اسٹیج ءَ اتکگی اور ایشی گرودار ءِ فوری عمل، زوت استی عمل کنگ ءِ سرا شما بسوچی۔ انچو کہ زانگ بہ بیت کہ کوئٹہ شہر ءَ چند ہی ماہیانی توکا استی چارمی ویل کہ پیش اتکگ۔ انوں نوا کلی ءَ شالم ءَ برات ءَ وتی برات ءِ سرا تیرگواری کتگ۔ ویل ءِ سبب انگتک زانگ نہ بوتگ۔ پولیس ءِ نیمگ ءَ گوشگ بوگ ءَ کہ یک گھریلو جھگڑہ ءِ وجہ ءَ چہ اے واقعہ پیش اتکگ ءَ کہ برات ءَ وتی برات تیرگواری کتگ۔ انگت تک پولیس ءِ پٹ ءُ پول کنگ بوہگ ءَ انت کہ اے واقعہ ءِ اصل وجوہات چی آں اور آئی گون ءَ تفتیش بوہگ ءَ، ملزم کہ بر وقت است پولیس ءَ کاروائی کتگ ءُ گرفتار کتگ۔ کوئٹہ ءَ کہ چارمی ویلے کہ افسوسناک ویل پیش اتکگ۔